بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفدارک، اینو کتاب مڈی آن اسہ پوسکنو کتاب اس کہ ہرا ہندا سال، 2202، یعنی 2022 اٹ چھاپ مس۔ دا کہ ارے پنی آ رائٹر صحافی ڈاکٹر نصیب اللہ محمد حسنی نا کتاب ءِ۔ دا اونا پی ایچ ڈی نا تھیسز ءِ، ہرا کہ بابا براہوئی صحافت اور بابا براہوئی نور محمد پروانہ نا زند و بود اور ایلم اخبار نا بارو اٹی، life and works of نور محمد پروانہ۔ نور محمد پروانہ نا بارہ نم چارے کہ براہوئی نا اولیکو صحافی، ہرا کہ 1960 ٹی ایلم اخبار ءِ جاری کرے مستونگ آ، اور دا اخبار اینو اسکا اسہ نہ اسہ وڑ اسے ٹی جاری ءِ۔ او دا اخبار ءِ اے زمانہ ٹی کشاکہ کہ صحافت نا پن ہلنگ اور صحافت نا میدان بھاز مشکل اسکہ۔ اینو پگہ تو بھاز آسانی مسنے۔ اور او سیڷ ٹی، آہڑ ٹی، سندھ اور بلوچستان نا کنڈ کنڈ ٹی ہناکہ، چکر کریکہ، جہد کریکہ، تینا اخبار ءِ نشان تسکہ، قاری ودی کرے، اے وخت براہوئی کس خوانتوکہ، تو اونا بھلو جہد و کوشش اسے۔ تو ڈاکٹر نصیب اللہ دا کتاب ٹی اونا زند، بود، اخبار نا کاریم، اخبار نا اداریہ غاک، بلوچستان ٹی اخبار نا صنعت اور ہندن پاکستان ٹی ہرا صحافت ءِ، اونا ہم حوالہ غاک دا کتاب ٹی موجود ءُ۔ دا کتاب انگریزی ٹی ءِ، بھاز جوانو گچینو کتاب اسے۔ بایدے کہ براہوئی صحافت، بلوچستانی صحافت اور پاکستان نا صحافت نا بارہ ٹی اگر نمے معلومدار دوئی کروئی ءِ تو دا کتاب ءِ نم ضرور خوانبو، تینا لائبریری ٹی تخبو۔ دادے براہوئی ادبی سوسائٹی چھاپ کرینے، دا اسہ بھاز گچینو کتاب اسے۔ منت وار۔